እኔም አላውቀው በጣም ነው ደስ የሚላቸው መጠኑን ግን ሴት መሆን ብቻ ነው የሚያሳውቀው እዶ ደስ እንደሚላቸው ነው የምናውቅ እንጂ ምን ያህል ደስ እንደሚላቸው ሴት ያውቃል ይመሻል እንጂ አንዷን ሰጥቻ ይነግሩን ነበር አንዳንዶች እነሱ አውቃታላችሁ እኔም አላውቀው በጣም ነው ደስ የሚላቸው መጠኑን ግን ሴት መሆን ብቻ ነው የሚያሳውቀው እዶ ደስ እንደሚላቸው ነው የምናውቅ እንጂ ምን ያህል ደስ እንደሚላቸው ሴት ያውቃል ይመሻል እንጂ አንዷን ሰጥቻ ይነግሩን ነበር አንዳንዶች እነሱ አውቃታላችሁ እኔም አላውቀው በጣም ነው ደስ የሚላቸው መጠኑን ግን ሴት መሆን ብቻ ነው የሚያሳውቀው እዶ ደስ እንደሚላቸው ነው የምናውቅ እንጂ ምን ያህል ደስ እንደሚላቸው ሴት ያውቃል ይመሻል እንጂ አንዷን ሰጥቻ ይነግሩን ነበር አንዳንዶች እነሱ ደስ እንደሚላቸው ነው የምናውቅ እንጂ ምን ያህል ደስ እንደሚላቸው ሴት ያውቃል ይመሻል እንጂ አንዷን ሰጥቻ ይነግሩን ነበር አንዳንዶች እነሱ በጣም ነው ደስ የሚላቸው እኔ እንደውም አንዳንድ ጊዜ እናቶች መጥተው እንደው አባኔ 2 ልጅ አለኝ 3 ልጅ አለኝ ሌላ 2 እንዲሰጠኝ ጸልዩልኝ ሲሉ ልጅ እንዴት አድርገው ነው የሚወዱት እናንተ ምጡን አውቃታላችሁ እኔም አላውቀው ሴቶች ሲጸንሱ ምን ያህል ደስ እንደሚላቸው አታውቁትም አውቃታላችሁ እኔም አላውቀው በጣም ነው ደስ የሚላቸው መጠኑን ግን ሴት መሆን ብቻ ነው የሚያሳውቀው እዶ ደስ እንደሚላቸው ነው የምናውቅ እንጂ ምን ያህል ደስ እንደሚላቸው ሴት ያውቃል ይመሻል እንጂ አንዷን ሰጥቻ ይነግሩን ነበር አንዳንዶች እነሱ በጣም ነው ደስ የሚላቸው እኔ እንደውም አንዳንድ ጊዜ እናቶች መጥተው እንደው አባኔ 2 ልጅ አለኝ 3 ልጅ አለኝ ሌላ 2 እንዲሰጠኝ ጸልዩልኝ ሲሉ ልጅ እንዴት አድርገው ነው የሚወዱት እናንተ ምጡን እንዴት እየረሱት ነው እላለሁ ይገርማል እኮ ሴቶች ሲጸንሱ ምን ያህል ደስ እንደሚላቸው አታውቁትም አውቃታላችሁ እኔም ሰላም ናይጀርና ገሬ ዩቲዩብ ቻናል ካሜ አለሁምላ በብዘለሁም ሰላምታ ንምንልኩም እዚ ቪዲዮ ክታቲ ከለኹም ብሰብስክራይብ ላይክ ደስ በለኩም ርእይቶ ጽሐፉልና ላይክ ተገይርኩምናኻ በጣም ለአና ዓቢ ሓገዝዩ ናብ ብዙሕ ሰብ ንኸበጽሕልና ንኽረአየልና ይገብር እና ናይ ልማዓንቲ ሒዘልኩም ዝመጻ ኸለ ናይ ፎቶ ፕሮግራም ንእሽተይ ሒዘልኩም መጽያ እና ዝተኩም ጽሐፉለይ ብባህላዊ ደቆንጆ ወይስ ብዘበናዊ أنا كوا حق المزراب ببهلاوي دس لبن جن بعلويتي بزبناو تتخونون دس هاليو إلمي بقولتي عين التليلنا أودي زوجتنا جبرنا نهالنا يو تستخاخلونا بلنا نهالي يو أمودتا ببيدو جرنا فوتوتات نزر جحلكمينا እና መደብና ናይ ልማዓንቲ እዚ መስል ምትዋዕኹም ኣይፈለኒ ብዙ አጋጣሚ ኮመንት ብዙሕ ነገር ትጽሕፋለይ ብጣዕሚ እየ ለመስግን ክብረት ይሃበለይ ንንቀድመ ብጣዕሚ እየ ኮመንት ልሪ ሓንቲ ኮመንት ኣይሕልፊ ብጣዕሚ እየ ለኽብረኩም ከክብር ዝተልዓለ ማለት እዩ እና ልማዓንቲ እዚ መስል ውዕለና ካብኡ ናብ ቀዳማይ ሂደይ ክፈድየ حيدخ فدي تبلان اللخن بزحات دحان نايي ستم زالت تبكي برانكي يقورو ناقا ويدحق ناقا تصبياني سيلا خبيد البلد مالتو سيل لسلس البلد اللي يخونس زخابة إيا كجورلو إنه خجبري يجوبي بحقي البرانكين بي أنا بحقي التناديدا كن هالمهارة اللي جبنا بتلي ودات ناتي الكتاتل نقاي مثلاً ده كان سين الكتاتلاني كن أنت اللي كوم أنت اللي خوم أي جبري كمو دي جايو أنا تقاومتيه كم قال مثلاً عويزة تنسي حرسي حنت قال كتحجز كتدقف كتحنك بقى باش قط كتبلي للوع ناي حساب مالتيو እና መብዛሕትኡ ይኸኑን ከም ይኸን ጽሕፋ ነፍስ ጽርተ አያሚትያ ምናምን ይልከን ጽሕፋ ዝረዝረ ግን በሐድሽ ቪዲዮ በመረር ዝበለ ማለት እዩ ወይ ዘብል ዘውይ ተጸበያኒ እና ደስ ለበለ ክሪቶ ጽሐፋለይ እስኪ ብሞኒ ይሕይሽ
بمون يخيط عملي ببهلاو دا ويس بزبناوي أو كومنت صحف علي نيت هذه حق المزرعة موزحت إجازة أنا زوتر نجر بهلاوية زبناو بزح هونكي جن هذا شيء زبناو وندسي لك أيو بزي قطع مجن فوتو أنا بزح دسيو لنيرو جن مالت كزخل على أنا أي فوتو غينيرة جن تايسي ناي مرعنا سي بالفلاش تقبل نايس بكارد جن زي تقبلنا يو أقطع مقت فوتو زال على الناس كي هاوينا نهالي بخاردس قشو أي نددي إنا ناي مرعنا فوتو كان دقنها أحسيبنا أنتن غيرنا بخارد خنو تصوت خوينا بي أفلاش وي موبايلنا تزيكيو بخاردي حنت فوتو ناي مرعا أيبلناي لا نخومو أنا بخاردي مذكرتا كتحس للدولو خويا ناي فوتو بروغرام نقس زبالة إيا جيرة نوك أروا كزرقح لكم إياه متوعخون بدقامي أي فلينا بزويت خفت لخون قريبا نشتين قريناني كن شو عطشحن هو تصح لتوسنا قريني يومو حزون نتبعهو مين اسنا له بزحتو كومنت زي تعويسي كل جيزة سلا زيت موصنا يخون كل جيزة سلا لي تسرحي يخون تبلان حواتيلا أنا بدن بي السرح مالت كلتا معالت صنيحة هانت معالتي سرح يا مس بعل بيت أي قالي مت سرح سلا زهون بي بيني بقى معالتاوي تدالي حسيبة زي هونكو زقات أمان نجرجن يوبستيا جن كعبي أي كأهلي أكون من صحف اللي زحلفون نجرك النيرية كم عينات حزلكن كأرض كم عينت بقى مدب كم تسألكن أو كومنت صحفها اللي أزي ببهلاو مالتي مستنا مجمري أنا مرنا مزي موني يبلت أو كومنت صحفها اللي موني يتعمل لي راح زي غنس زت عمل لي بيزوي دي بهلاو الصيات لأن بهلاو نقف تجيره شوفون نتصراجله بق خزت يملكت لأني ولا أن مالتيو زنا ونقف تجيره لا باي صار عيني تحطط زي سكدان زي الخد خداني جزأت لأني مالتيو أنا حق حيش تحزي لا أنا جريو لو تروح زي كونس حق حيش كنا ننشفون زهنا السيت زي مع أي معرجل لا يو إلى أي لا أمن بهم مخنيات يو دسك عزبلني زرزرون على ما عند بيدنا زي مسل أو كومنت تسلو لكم حساب كم عينة مدابح يزولكم كمات صحافوا لي باي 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 تصبقوا نعهم